انجليز مالكاريها تاي مالك يا اخي بزعباي تطراطري نا انجليز صقم يبلين انا من البات في اللي داخل حتى الكصن حسك في انجليز كمية مليو في اللي خمية كله بزلة تقنقا اوي يقولي بلا لو صقم يلن واتستا اند اوليستا ريدي كل زمال انا هنا زمال انا هنا Sometimes true, otherwise always. Sometimes true, otherwise always. Sometimes true, otherwise always. አጭኑ الناس بريسي أطعم الناس بريسي الحس الناس ميسي الحس الناس الويس My friend San Carter, my friend San Carter. My friend San Carter, my friend San Carter, my friend San Carter. My friend San Carter. My friend San Carter. My friend San Carter, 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 my friend San Carter. What did you say? Guys, Veneta. What did you say بلالو نود سير سيحهم ما يدور ولا لبا نود سير نودا سير أبدا هندسة نود سير نودا سير أبدا هندسة هبلو أبدا هندسة أبدا هندسة اللغة هندسة بلا هندسة اللغة هندسة بلا هندسة اللغة هندسة هندسة بأنصاروس من يسوي خسر تايزي هذا كان مدل 5 عمته مدل تسكارم تزبل ما حشو كان 5 يتقرب زي كلاي بعليز بعلقل تمثيلنا نقرا في اللي تمثيلنا نقرا حجوا من تموت خمن حتى تقول بعليز بعلار بساكي قال لهم فرقان كما يقولون حساب هذه زين استخونه تام خنا زين بهجو انت اخلق بقى دحان بقى دحان فتوكينا نخبركينا كم كفليت عين حسبنا حنت كفليتنا ግን مرقنا يلومخا مزنقعن فيلن بليو يراوت هرا ان كان كفيل